تاریخ ماری عام حالانک کتن جان تے اگے پو تاریخ مٹی پے تھی رمین سمو اسا جو فقیران میلال آخری جمعہ چن چن تے انی موکن تے اکثر کرے کیڑا فردا پیدا چن جن ان کے حرام سمجھوا پر حرام نہ رحمت دا برکت دا فضل دا گناہ دی بخشش آئے تے میرے لٹے کے پانی سان دھوئی اچھو کر انی مکے تے محبوب دی شان بدلے خوشی میں اکھن میں گوڑا وہی زبان میں صلاۃ و سلام دا نعرہ ہو جائے ہن جڑی دی بے فرا ہے ہی قرآن فلیفرحوا اللہ دے فضل اللہ دی رحمت تے خوشی کیو جو خبر اساں دے موقع میں خوشی آئے نا کو کہیں سر جو کہیں کوٹھ جو کو کہیں علاقے جو کتھوں جو آئے جن کے ان پار جی سدا حسب طاقت کچھ نہ کچھ کن تھا پیا اواں کے مبارک کرن والا جو یہ گج شان خود نہ کو نہ کھائیں دے پیٹ بھریندے تا جو گنج جو قیامت تائیں تجھ بچن وچ جاری جے برکت والے خیر ہے ایو خیر برکت واری مہربانی ہے یا ہے ان کا مت نمبر خیر والے مہربانی جے کرے مہربانی ہے ماہ کنجی ان امت متھا مدینہ والے سان دی محبت جی ہی محبت کندی یا محبت کندی یا فل یفلو جو گایا ہاں کے خوشی کیو انی محفل تے انی فضل تے انی رحمت تے خوشی کیو ہو خیر من ما یجمعون یا خوشی ہو خیر تمام خوشن میں خوشی کی ہے یہ خوشو گھٹن یہ خوشی سبقا ودی کا کتنی با اللہ پاک کو تو کہ دنیا دولت مال تا اون آندی ابتدا نصیب کرے کیڑو نہ خوشی نے تما پاکستان دے بادشاہ ہن ملک جو کچھ ما کے ملیا ہے سب کچھ مو جے ہتھ میں اجی ما کرے سکھاں پیو کہیں جو خدا دے نو ہتری مجی بنیا ہزار ایکڑ پھٹن دی کان کا منا کھیندا سجو ڈارو انیا خوشی میں مصطفی پر یاد رکھو یہ خوشی ہے مصطفی دے آمد والی کلام اللہ بدھایو تو اللہ جے فضل تے اے جے کا ماں کا جے پیارے کے جے کو ماں عالمی لا رحمت کرے لوکلو انی لا چھا کیو خوش تھیو ہنے پچھنا تے فضل کیرا رحمت کیرا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا جا جانا تو کہ نہیں آسان تو کہ جانا ہے اللہ تعالی مصطفی کے کلی علم نیوا خدا تے کیڑی شے دی خبر نبی کی ہے تو چوے تو یہ خبر نہ ہے خدا فرما تو یا خبر ما عطا کیا تو نہ کندو نے خدا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ جا جانا تو کہ نہ ہوئی جو علم تو کہ نہ ہو تو کہ سا جانا ہے سجو سجو سجلا وَقَانَ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا تجھے متا ماں اللہ جو عظیم فضل ہے خدا جو فضل باقی رہی رحمت وما ارسلناک الا رحمت للعالمین تو عالم لائے نہ